السلام علیکم جی، السلام علیکم پاکستان۔ میں عبدالرحمان جنجوعہ جی، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں۔ دوستو، امید کرساں تمام دوست ٹھیک ہوسن، فٹ ہوسن اور خیریت نال ہوسن۔ اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ بڑی دیسی جی ویڈیو تساں نے سامنے پیش کرن لگے ہاں۔ اس ٹائم اساں موجود ہاں جی تھوا خالصہ وادی گلور راجگان گراں وچ اور راجہ شکور صاحب نے ڈیرے پر موجود ہاں۔ اس ڈیرے نے مزیدار نظارے ہوسن، بکریاں، گئیاں جناب، انہاں منجی وغیرہ جیہڑا کچھ سارے رکھے ہوئے۔ انہاں جانوراں نے تساں نال جتنے نظارے ہیں تساں نال شیئر کرساں، فل دیسی ویڈیو ہے۔ لیکن خاص گل اس ویڈیو نی ہے کہ ایک گاں تازی سوئی وی اے بیچنا چاہنے تے کوئی اس حوالے نال اگر کوئی گاں خریدنا چاہے، اچھی گاں ہی ہے اور ٹھیک ماشاءاللہ دودھ دینے والی گاں ہی ہے۔ کوئی دوست اگر خریدنا چاہے تو انہاں نا نمبر بھی میں منشن کری چھوڑساں، انہاں نال تساں رابطہ بھی کری سکنے ہو۔ اور اچھا دودھ آ گائیں نا اور مناسب قیمت ہوسی اور نسلی گاں ہی ہے۔ ویڈیو بھی تساں سارا انشاءاللہ نظارہ کراساں، مزیدار ویڈیو ہوسی۔ لیکن اس تو پہلے جیہڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل جناب سبسکرائب کری کنو، گھنٹی نے بٹن کی دباؤ۔ اج نی مزیدار ویڈیو سٹارٹ کرنے ہاں۔ سب تو پہلے دیگر مال جیہڑے انہاں رکھے وے، او تساں کی دسنے ہاں، پھر اس تو بعد جیہڑی گاں بیچنا چاہنے، اس گائیں نا تساں نال نظارہ کرانے ہاں۔ ماشاءاللہ جی، سب تو پہلے زیب صاحب، پاک آرمی نے نال تعلق آ منجھ، ماشاءاللہ اے گبن منجھ جی، ماشاءاللہ بڑی پیاری منجھ جی۔ اے تساں کی دسنے آں۔ اس تو بعد تھوڑا جہا وزٹ ادھر، بکریاں وغیرہ آ گئیاں جی؟ کوئی نہیں آئیاں؟ بکریاں نہیں آئیاں۔ اصلی چیز بکریاں اچھنیاں چاہینیاں سیاں۔ چلا، بہرحال بکریاں نے بکروٹ وغیرہ تساں چیک کری سکنے ہو، ماشاءاللہ کتنے بڑے بکروٹ ہے، انہاں نے کن شن چیک کرو، اور صحیح نسلی ماشاءاللہ انہاں جانور رکھے ہوئے۔ شکور صاحب نال گفتگو بھی کرساں، کتنے عرصے تو انہاں اے سارا سلسلہ کیتا، سارا نظام، کتنے عرصے تو اے ڈیرا وغیرہ چلانے پے۔ اے ماشاءاللہ چیک کرو، بڑا نسلی بکرا جی ماشاءاللہ۔ کہ بکریاں وغیرہ جنگل والے پاسے اس ٹائم گیاں نے، کتنیاں بکریاں ہیں، او وی نال گفتگو کرساں، منجیاں وغیرہ کتنیاں انہاں رکھی چکیاں، اس ٹائم کیا کوئی مال ہے، اے ساری گفتگو کرساں انہاں نال، کیا کوئی انہاں نا سلسلہ وا۔ ماشاءاللہ چیک کرو جی، اس سائیڈ در چلنے ہیں جی، منجھ پانی پینی پی ماشاءاللہ۔ اور اے سا منجی نا جی کٹی ہے، پچھلے سوئے لی ہے۔ جی، اگلے سوئے۔ اے ماشاءاللہ جی بیڑی ہے، ایک اے گاں ماشاءاللہ راجہ مال جتنے بھی باہر آنے پے، کتا بڑا کوئی خوفناک جا رکھیا ہوئے جی، تکھیاں ہوئے۔ ماشاءاللہ جی، کھولس، زندہ باد۔ اے گاں نہیں، گاں ایک ہوری جیڑی بیچنے لی، او تساں کی بعد ہی دساں، پہلے ذرا اے نظارہ چیک کرو۔ جی جی، فل دیسی ویڈیو ماشاءاللہ، اج لی ویڈیو ہوسی جی۔ زندہ باد جی۔ دوستو، ساڑا گراں بالکل پہاڑاں نے دامن وچ آ۔ اس تو پہلے میں کئی واری دسی چکیا ہاں، ایک واری پھر تساں کی تھوڑا جہا نظارہ کرانے ہاں، پھر اس تو بعد جیڑی گاں اے بیچنا چاہنے، انہاں نال گفتگو بھی کرنے ہاں۔ پہلے انہیں کی آکھساں گاں کھولو جناب، تھوڑا گائیں نا درشن صحیح جا کراؤ، پھر اس تو بعد قیمت کیا ہے، کتنا سوا اس نا، کتنے ٹائمے نی سوئی وی، اے سارے معاملات انہاں نال گفتگو کرنے ہاں۔ تھوڑا جہا تساں کی اپنے اس علاقے نا اور اپنے اس گراں نا ویو کرانے ہاں۔ ماشاءاللہ، انہاں باڑیاں نے نظارے اساں اس تو پہلے کئی واری کرائی چکے ہاں۔ پہاڑ سامنے تک چیک کری سکنے ہو، خوبصورت پہاڑ ہے اور بڑا خوبصورت گراں ساڑا جی۔ اس سائیڈ در یہ باڑیاں وغیرہ ساریاں فصلاں بالکل چان گیاں، فصلاں سامن گیاں۔ سامنے امب تک چیک کری سکنے ہو تساں۔ اور اس سائیڈ در اگر تکو جناب، ساڑا بڑا پیارا جا گراں، ساڑا بڑا پیارا جا علاقہ، خوبصورت ماشاءاللہ جی۔ تھوا خالصہ وادی گلور راجگان، کیا بات ہے جی، زندہ باد۔ ماشاءاللہ، جلو جی، زندہ باد جی۔ ماشاءاللہ، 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 جلو، جلو، تھوڑی اگے جلو۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ ہن موڑی آنو جی۔ ماشاءاللہ، گائیں نا کھیر تکو جی، نظر نہ لگیس۔ ماشاءاللہ، پانی گاں پینی پی۔ زندہ باد جی۔ ماشاءاللہ۔ ہن گائیں کی اپنے تھائیں پر بنی چھوڑو جی، جتھے سر بننا چاہنے ہو۔ ماشاءاللہ، خوبصورت چیز، خوبصورت گاں ماشاءاللہ۔ اور اے بچھی ہے، بچہ جی؟ بچھی جی۔ بچھی ماشاءاللہ، زبردست ماشاءاللہ، صحیح لمے قدے چ ہی۔ جی راج صاحب، سب تو پہلے، جی جی، بیو بیو۔ کوئی حیران ہو۔ بغیر بچہ چھوڑے تساں ماشاءاللہ بہی گئے ہیں۔ ہاں، بچہ۔ ٹنگا وغیرہ بانے ہو یا؟ جی، ٹنگا نہ بانے۔ اچھا، زندہ باد۔ اے لین نہیں گاں ماشاءاللہ۔ بالکل، اے دیکھا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ زندہ باد۔ بندے ماردا فون کرنے تاں آخنے، کوئی جی اے دسنے پرانی یا میں یرا اچھو کول تکو۔ جی جی، بالکل۔ پرانی ہے، نویں ہے، ہر چیز اس نی جیڑی ہے، تکی کنو۔ سب تو پہلے مین پہلا سوال ہے، کتنے عرصے نی سوئی وی، اے دسو۔ اے تقریباً ایک ہفتہ ہوئی گیا نا جی، ایک ہفتہ۔ تقریباً ایک ہفتہ ہوئی گیا۔ تساں کی خود بھی پتہ۔ اور اس تو پہلے تساں میکی پہلے دسیا سا کہ کوئی دوست آنے جی بچہ کافی بڑا۔ ہاں۔ تے جی، تے اس حوالے نال کیا آکھسو تساں؟ ہاں جی، میں انہاں کی ہن یہی دسی سکنا، اچھن کول تکن نا تے پھر تے چلو۔ ٹوٹل ایک ہفتہ ہویا گائیں کی۔ بالکل، بالکل۔ اس تو بعد تساں دوئی گل دسی کہ بھئی ٹنگا وغیرہ تساں نہ بانے۔ بالکل، ٹنگا تے اس کی پاہا ہی نہیں۔ تے کل نیٹ پر چڑھی وی، فون کتنے ک آئے؟ بہت فون آئے جی، اے تکیا ہن۔ پھر فون آ گیا۔ اے تکیا۔ اے بھائی، کہڑے بھائی ہوراں؟ پھر وی کوئی ان نون نمبر آ جی۔ ہاں۔ پر اے چاؤ نا، گل کرو ذرا، تکی کنے آں۔ کیمرہ چلنا پیا نا جی۔ ہیلو، السلام علیکم جی۔ جی الحمدللہ جی، بالکل ٹھیک ٹھاک کر رہے ہو۔ ماشاءاللہ۔ نام ماڑا عبدالشکور آ جی۔ جی دوستو، ہن وی کوئی نہ کوئی کال آئی وی۔ اور کلے نہیں، زیب جی، تساں کی تساں نمبر وی چاڑھیا سا۔ بہت کالاں آئیاں۔ تساں نا نمبر شکایت ملی کہ ملنا کوئی نہیں۔ کیاں نہیں ملنا جی؟ لیکن تساں کی لادہ کالاں اچھنیاں رہیاں۔ راتی وی اچھنیاں رہیاں، کافی کالاں اچھنیاں۔ اچھا، اچھا۔ ہاں، دسنے رہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہن وی کوئی کال آئی، کوئی گاہک اچھنے پے جی انہاں کول۔ الحمدللہ۔ جی؟ کیڑی جگہ تو؟ اے چوکاں تو اچھنی پی پارٹی۔ ایویں نیٹ پر ہی تکیا نے؟ اچھا، اچھا۔ کال کیتی نے نا۔ اچھا، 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 اچھا۔ 5 منٹ لگسن تساں جناب، اساں گراں پہنچی جاساں۔ میں انہاں چیزاں کی بہوں گھٹ یوز کرنا، فلانی چیز بیچنی ہے، فلانی گھننی، اس حوالے نال میں بہوں گھٹ یوز کیتا اس نیٹ کی۔ اساں ٹائم ہی نہیں ہونا، اور ویڈیو اتنیاں اساں لانے، دوست بہوں ساریاں فرمائشاں کرنے رہنے، ساڑے جانور چاڑھی چھوڑو، ساڑی فلانی چیز بیچنی چاڑھی چھوڑو، تے بہوں گھٹ ہی ٹائم ساڑے کول ملنا ہونا۔ اس طرح نہیں، بہرحال جیڑے کوئی دوست تکنے پے جنہاں کی نہ کیتی وی انہاں واسطے معذرت وی ہے، لیکن الحمدللہ آخنے نا مقصد ہے کہ اچھے فائدے۔ کل تقریباً میں لاسٹ کوئی ایک دن ہوسی، 24 گھنٹے تقریباً ہوسن ویڈیو میں، سوری، تصویر اپلوڈ کیتی سی، او وی اپنے پیج پر تصویر، دو ترے تصویراں، او وی زویب صاحب سینڈ کیتیاں سیاں، تے میں چاڑھی چھوڑیاں سیاں، تے تقریباً زویب ہور وی دسنے ٹھیک ٹھاک کالاں آئیاں، راجہ شکور ہور وی دسنے ٹھیک ٹھاک کالاں آئیاں، تو الحمدللہ اچھا فائدہ ہونا اس اچھے طریقے نال اگر استعمال کوئی وی چیز کیتی گچھے تو اس نا بہتر فائدہ وی ہونا۔ دوئے رخ ہونے، اچھا وی آ، نقصان وی آ۔ بہرحال اچھا استعمال کیتا جائے۔ مزید انہاں نال گفتگو کرنے، کال سنی کنن، پھر اس تو بعد انہاں کول تھوڑا جہا مزید پچھنے آں کتنے عرصے تو تساں ماشاءاللہ ڈیرا وغیرہ چلانے پے ہو، سارا سلسلہ، ڈیمانڈ کیا ہے، مین چیز ہے، اے وی تساں دسنے۔ دسنا نا کہ اج والی ویڈیو تکی تساں کل اچھے آئے۔ جی، جی۔ اوئے، واٹس ایپ جیڑا نا، تساں اے جیڑا نا، دسے نا نکا فوجی۔ تصویراں جیڑیاں، اے جیڑیاں تصویراں بھیجنے آ نا، او انہاں وچ ہی وے۔ جی، جی، اسے پیج پر چلی گئی سی ویڈیو انشاءاللہ۔ جی، جی۔ اے گل۔ جی، عبدالرحمان سر۔ عبدالرحمان سر۔ جی، جی۔ جی، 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 قبلہ، جی، جی، ماڑی گزارش سنو، بالکل ماڑا اتھے مینشن نا نمبر ہے واٹس ایپ پر، اسے پیج پر ویڈیو وی چاڑساں، انہاں نا نمبر وی چاڑساں، تے انشاءاللہ میں تساں کی مزید ماڑا پیج اگر کھولو تو اس پر ماڑا نمبر 03129291283 نمبر وی چڑھیا وا، تے تساں مزید اتھا وی گفتگو کری سکنے ہو۔ تے انشاءاللہ بڑی تفصیلاً ویڈیو اج ریکارڈ کرنے پے آں۔ میں سر ماڑ جس پیج پر تساں ویڈیو تصویر تکی نا، اسے پیج کی کھولو تے اس نے پروفائل وچ جاؤ تے واٹس ایپ نا اتھا لنک ہے، اتھا تساں واٹس ایپ پر ڈائریکٹ آ جاسو انشاءاللہ۔ نمبر آ جاسی۔ جی، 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 جی۔ جی، جی، پٹھوار نے رنگ گلور نے سنگ پیج۔ تے انشاءاللہ اساں تفصیلاً ویڈیو اپلوڈ کرنے پے آں جی، تساں تسلی نال ساڑی ویڈیو تکو، پھر انہاں نال تساں، بولنے کیڑی جگہ تو ہو تساں؟ جی ٹھیک ہے، تساں انشاءاللہ تسلی نال آؤ، کوئی دور وی نہیں ہے۔ جی، جی۔ جی، جی، تساں اس پر میکی میسج کری چھوڑو، میں لنک بھیجی دیساں مزید۔ جی، جی، ٹھیک ہے، جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے سر، ٹھیک ہے، تھینک یو، تھینک یو، السلام علیکم سر۔ اچھا جی، گفتگو کرنے سے بھائی کتنے عرصے نی سوئی ہوئی؟ ایک ہفتہ تساں دسیا۔ جی، جی، بالکل۔ اور اس تو بعد کتنا سوا تساں کول اس گائی نا تقریباً؟ چار سو لائی چکی جی، چار سو۔ چوتھا سوا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اگے جی سر، میں آندی انہاں بندیاں میں کہیا سا جی دوئے سوے۔ ٹھیک ہے۔ تو ٹوٹل تقریباً چھیواں ایک سو بننا اس نا۔ چھیواں سو۔ چھیواں سو۔ پر دین ہے نا جی، پر دین مطلب ہے جلدی مال ہوئی گئی۔ اور اہم سوال، اور اہم ترین اس کی سوال اساں پہ اس نی ڈیمانڈ کہی ہے تساں؟ ڈیمانڈ میں 3.30 منگنا جی، اس طرح میں 4 بھی منگا تھوڑا جی بھائی جی، گل کرو نا۔ ماشاءاللہ، 3.30 منگنے ہو لیکن، تساں بھی گائی رکھیاں لیکن نہیں، 3.30 منگنے، اس تو بعد کوئی پیار محبت کرسو یا؟ بہت سارا کرساں۔ پیار محبت کری گھنسو۔ بالکل کرساں۔ ٹھیک ہے۔ تے دوسرا یہ کہ کوئی نسل وغیرہ سی کیا اساں کوئی مکس جی نسل ہی یا؟ مکس جی نسل وے۔ تے میں تساں کی دسیا نا سامنے۔ اور ماشاءاللہ لمی گاں ہے صحیح۔ لمی ہے تے دودھ کتنا دسیا تساں؟ 12 کلو۔ 12 کلو تساں دسیا تے جتنی خوراک تساں ٹائٹ کرسو تے بالکل، حالے اس نی کوئی خوراک نہیں ٹائٹ کیتی کیوں کچی سوئی ہوئی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ حالے اس کی کتاوا کھاد 12 کلو دودھ ساریاں تھناں چونے ہو یا دو تھناں نا، تریاں نا؟ کہ پورا مکمل بچھی سمیت ہی۔ بچھی سمیت چون دسنے پے ہو تساں۔ دسنا۔ جی۔ تے ایک دن ٹیم ایک آئی سی تے 5 کلو دودھ اس طرح کڈیا۔ ایک ٹائم نا؟ تے مطلب ہے کہ تریاں تھناں نا۔ اچھا، تریاں تھناں نا۔ تریاں تھناں نا، بالکل۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے ہن تساں اے آخنے ہو کہ بھائی کوئی جیڑا رکھنے والا گھر اچ جیڑا ہے، اس کی فائدہ بھی دیسی گاں، انشاءاللہ۔ رکھنے والا کی نہیں تو کون جی، میں آخنا کوئی بچہ بھی بالو اس وجہ۔ کھلی رہسی، بالکل اللہ نہیں لگی۔ دوسرا یہ کہ کتنے عرصے تو یہ ڈیرا وغیرہ رکھیا ہوئے تقریباً؟ میں 2001 وچ پینشن آیا جی۔ فوجی چوں 2001؟ بالکل۔ 2001 تو کنے اج یہ ماشاءاللہ 23، 24 سال بننے پے۔ بس یہی۔ اسا کمے پر سارا سونا سلسلہ وا۔ سلسلہ چل رہا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مزید اے جڑی گاں ہے؟ اے ڈیرے پر ڈنگر چار پانچ چھ گائیں بھی رہیاں۔ ٹھیک ہے۔ ترے چار منجھی بھی رہیاں۔ ٹھیک۔ پر ہن ماڑا مطلب ہے تساں کی خود شارٹ کرنے پے ہو، مطلب طبیعت بھی ہے اور سارا اس مد نظر رکھنے۔ نظام واسطے رکھیاں ہوئیاں سن۔ ٹھیک، ٹھیک۔ منجھی۔ تے منجیاں، ایک منجھ تے میں دسی، تقریباً اس تو پہلے اور بھی منجیاں رکھی رکھیاں ہوئے؟ جی، الحمدللہ رکھی۔ اور بکریاں کتنیاں ہیں؟ بکریاں میں کی دکھ راضی، بکریاں تو اس ٹائم حاضر کوئی نہیں۔ جنگل والے پاسے کتنیاں بکریاں ہوئے؟ بکریاں ماڑے کولوں تقریباً 8، 10 دانے تھے۔ 8، 10 دانے، مطلب شارٹ کرنے پے بکریاں بھی، مطلب کم بہت زیادہ ڈھیلا کرنے پے۔ ڈھیلا ہوئی گیا۔ ٹھیک ہے، کیونکہ 23، 24 سال بڑی مدت ہی نا جی۔ بڑی، بڑی مدت۔ اور مطلب دوئے حساب ہے تساں فوج وچ 17 سال، 18 سال سروس کیتی؟ ہاں، 18 سال۔ ادھروں ریٹائرمنٹ ہویا تو ادھروں 23، 24 سال ہو گیا تو ادھروں تساں ریٹائرمنٹ ہونا چاہنے ہو۔ چلو، چلو، ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ اور مزید کچھ آخنا چاہنے ہو؟ بس اے مارو جی، یہ جی گاں میں آنا تساں کی لبھا نہیں۔ زندہ باد جی، زندہ باد۔ زندہ باد۔ چلو انشاءاللہ جی، اے جس نے نصیب وچ ہوسی انشاءاللہ وہ گاں ضرور کھڑسی۔ ہن وی یہ دسنے پے کہ دو ایک گاں کشنے پے، مزید گاں تو میں تسلی نال دسی چھوڑی۔ اور شوقین حضرات، گاں رکھن والے حضرات واسطے اسپیشل ویڈیو یا ضرور اچھو جناب، اور وزٹ کرو اس ڈیرے نا۔ ماشاءاللہ، گائیاں وغیرہ وی آں، بکریاں وغیرہ وی آں، مزید بھی اگر گاں نہ پسند اچھا کوئی اور چیز پسند آ گیا سی تو تساں ضرور وزٹ کرو جناب۔ تے اے ماشاءاللہ بچھی جڑا نا، اس پر ایک باری پھر کیمرہ مار رہے ہیں۔ کیا بات ہے سر، زندہ باد ہے۔ ماشاءاللہ جی، آ گئے جی کوئی گاہک گائی نے۔ اس مہاراج میری بہت ڈیمانڈ سے۔ دیو۔ میں ہاں۔ گاہکاں پر گاہک اچھنے پے جی۔ دوستو، امید کرساں جی اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی ایک نوی ویڈیو نال، ایک نوے ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنی حفظ و امان رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے اتھے ہی خیر ہوئے جی۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے حوالے۔